Bismillah ar-Rahman ar-Rahim. چار سادہ کی دا ملزمان و مجرمان اشتہاری خلاف طبی پیو سے خصوصی اقامات باندھے کاروائیان کامیابی سر جاری دی پا دی سلسلہ کی دا یو تارک والد ایوب خان سکنا ماجو کے دا ریپورٹ کرے ہو پا 4/8/2018 باندھے چیز سرد اخبری کور والا پا کور کے موجود ما زمائے ورور دے زبیر والد ایوب آگو ایمان سر بس خبر باندې گرم شو تماچه را ویست و بدی باندې ڈزیو کی نو ددی دا تاریک بچ شو تاریک کور والو لگی دا علاوہ وفات شو بدی کی غٹین مقدمہ ریجسٹر چیو و دا زبیر والدی ایوب سکنا ماجوکی دا پکی مجرم اشتہاری بدی کی ڈی پیو سے خصوصی ٹیم جوڑ کو ددی مجرم اشتہاری نگی رفتاری دا پارا زما پانے گرانے کی پا اسی چو سے افتیار خان اور سی ایو بشیر بول خان دی باندې مشتمل جو تفتیشی ٹیم دیکھ مونگا پا سینسی خطوط باندې تفتیش کو او دی مجرم اشتہاری تا مونگا رسی دو دا کو گرفتار کو زبیر والد ایوب خان سکنا ماجو کے دا گرفتار دے مزید انٹروگیٹ کی انشاءاللہ علیکہ طلب میں پدے کے برامت چی